زوجاش باركا كاب عصر سلست حدار جميرو أب كلن ممحدارات كبابي كتابة صرح من بوليك وهاب جميرو سلزلو اتمدب أدمع النت نخص سلاسل هزبن ممحدارات زدلي مقربات كجبرو أب جنفر مينستر عنا تزوبا حلافي أهدو مسرتها وكنكنت عنا أتو برهانا أبرها حبيروم نيرينا بزهبو حبريتا أتو برهانة حمام بوليو كاب إيرترا كاب زفع 15 عامتات وكوانتا قبرة أب قراب التهاجراتي الرئيس لزلو مينسترت عنا نزيادة وحسنة تنقان سفيح زمة كتابة كايد كم زوت أنا ضايسو زواجاش باركا سفيحن ودابتي كل التهاجرات بمخان اتي مدى كاب 10 سلسك ساب 10 تشاع تحدار أب نقصان زواتات لعليقاش مولكي شامبوكو موغولن منصوران كاب 10 كساب 20 شوعتن حدار دما أبتن سرفا نقصان زواتات كايد مهانو قليزوم أتو برهانا أسعبو نتي وفرن معوات أب ملاز واقاش باركا 509 مختب نقطات قيمن 480 كيلاتات توافيرون كم زلو بمحبر أستات 115 شح حصانات كخطوبت تثبيت كم زقبر أفليتوم أب جنفن مينستر عنا زواقاش باركا حلافي مسرتا وكنكنت عنا أتو برهانا أبراهام موداتا ولدي نخلهم تحت 5 عامت تتساون تدقم نخطابت أب زقربلو ناي كتابت كارد نايتهم قالعو كمالو كمون زخون زيغا مس حمام لمسي زماساسل حموم هتصان أبزرئلو بزقلت أفاب طغونا بزركب تكالت عنا كملكت أزخاخيروم إيرترا أب مدفع حمام بوليو بزسلاسلتو في سرح كابتن بأبنت زتقص هاجرات كتكون بقيعيا انتو خونا جن اتحمام أب قرابتي هاجراتي كالاقل بمهلاو بأغان مكلخالو بدرجة هاجر زمت كتابة بوليو كايد مدب وطيلهم درون اتي مدب أب زوباقاش باركا بعصرتو سلست حدار تجمير الله إذا مدب بعد معنت نختكبر بقندو نقحات حبرت سب كبر كم زلوي ومنيسترت عنا زخاخر نصبصب هابتون فرزقي شامتول دخاربويم أبت عنا ومداي تزدل عود نخمس جب أفلت أن حتى حبرة السب بمبرخ ناي بحر لو تقيم الرجاج والسنة خمس خنة أبزع ما مزد ما مع كنا زينا مسرتها وترى كم صوتها أب مينسترت عنا دايركتور جنفرت عنا وقصقاص أتو قبل ميكائيل تسفاز جحبيرهم بعصرته حمش تحضر مس أبلات مينستر زينا أب استخايد عودة زته أتو قبل ميكائيل أفلت أن حتى حبرة السب أب كتابة بمعباي أب قرب التهاجرات نزلوا تريو حمامات بوليون كاروت بكتابة كتافو زخو الحماماتن ناب هاجرنا كياتون مكلخال تصاتفون وحدة كلن أكلت حبرة السبحة فشة ترى أبلات مينستر زينا دم بفلاي لعل سلزخونه تعارتاتهم كحيلو الزخاخيرهم أفلطون أي حبرة السب نتعلنا زملكتو نتعلنا بزتفل عليه ملكة تسألوه بأونتان بألوتان حبرة السب فليتو نتوم زتقومو حيزو خو عزن وانا نايت عنو أخوون ويقويتا نايت عنو أخوون كخولو زخولو قوسقواسات أبتحبرة تسبكنا كايت كنكير لنا مغنياتو أفلطو عبيقا نتحبرة تسب ناي بحر لوط خمزة مصر اندحر أزيجير كايا تسرح عود كون ايكيلوني تعود زته ጋዜጠኛታት አፍልጦም ኣብ ጥዕናዊ መዳይ ብምዕባይ ቁኑዕ መልእኽቲ ናብ ህዝቢ ንምትሕላፍ በቲ ሓደ ህዝቢ ስነ ፍልጠታዊ ሓበሬታ ከም ዝረክብ ንምግባር ድማ በቲ ካልእ ዝዓለመ ምዃኑ ዝሓበር ኣቶ ገብረ ሚካኤል ማዕከናት ዜና ሃገርና ወፍሪ ክታበት ፖልዮ ንምዕዋት ኣብ ዝካየድ ፃዕሪ መሪሕ ተራ ክፃወታ ተፅቢት ከም ዝግበር ገሊፆም ብጋዜጣ ገርና ብዙሕ ህዝቢ ክንረክብ ንኽእል ብሬድዮ ገርና ብዙሕ ህዝቢ ክንረክብ ንኽእል بالتلفزيون كيركا بزح حزب تركب تخيل سلازي زيهم بقبو عند حرد عساريحهم اتملختي نافت حبرة السب عند حرد عباسيحت حبرة السب أفلطون عبي خيط بزو غيرو خاني نعوز طعمون كابتم آلو تاوي شنخات ويكا آلو تاوي لمدتات وي بحالتات تأليو أبتي سنفلت أتاو زخوني حقاز زخوني مدبات كم زاتو يقبر مالتي وكيل معكن هتصانات ودب حبرات هاجرات أبي إرترا ميستر باراناب شاه بقدو إرترا بقالسي أنصار حمام بوليو كابتن عبي عوت زمزقب هاجرات مقانا انتو خنا قن تريو نايز حمام أب مداوبتي هاجرات سلازلو أب كتسالي تنقاقن مكل خالن كتهلو زقدد مخانو بملكات تساتفتنا يتعود زتي نزي بقبو تغنزيبهم أب معوات توفري بزل على كنتفو أزغاغيروم أب تعود زته بزعب أقداسنة كتابة بوليو زحالفو مسرحاتن تنقاقتاتن ترى معكنات زينا معوات توفري بوغن موياوانن تقلقلتن كهلو بزعبا زقبونا يبهر لوتي كمون بزعبا قداسنة تسريتن تتقامنة عين مدرن زملكة استمهروتات بكيلاتات قريبوم
ኣብ ዞባ ማእከል ኣዴታት ነበርቲ ንኡስ ዞባ ማእከል ከተማ ኣስመራ ኣብ ንኡስ ዞባ ድባርባ ኣብ ልምዓታዊ መደባት ንዝነጥፉ ዘለዉ ኣባላት ህዝባዊ ሰራዊት ንምትብባዕን ኣብ ጎኖም ምህላውን ንምግላፅን ኣብቲ ዞባ ብምብፃሕ ምስኣቶም ውዒለን እተን ኣዴታት እቲ ብህዝባዊ ሰራዊት ዝካየድ ዘሎ ዕማም መርኣያ ናይቲ ህዝቢ ኤርትራ ብመትከል ርእሶም ርኮሳ ሃገሩ ንምህናፅ ዘካይዶ ዘሎ ዕማም ምዃኑ ብምጥቃስ ውህደት ህዝብን ህዝባዊ ሰራዊትን ተኣምር ከም ዝሰርሕ ዳግም ዘመስከረ ዕውት ስራሕ ክብላ ዕግበተን ገሊፀን ወይዘሮ ፎዚያ መሐመድን ወይዘሮ አልማዝ እዮብን ንኤሪና ብዛሃብዎ ሓበሬታ ምስቶም ኣብ ልምዓት ሃገር ተዋፊሮም ዝርከቡ ደቀንን ኣሕዋተንን ሓቢረን መዋዕለን ኩርዓት ከም ዝስምዐን ኣብሪሄን ካብ ኣባላት ህዝባዊ ሰራዊት አቶ ዳንኤል አሰፋውን አቶ አሕመድ ዓብደል ወሊን ኣዴታት ካብ ግዜ ቃልሲ ንናጽነት ክሳብ ምውሓስ ለዋላውነት ንዝተፃወቶ ተራን ሎሚ ኣብ ልምዓት ሃገር ዝገብርኦ ዘለዎ ኣበርክቶን ኣብ ታሪክ ህዝቢ ኤርትራ ፍሉይ ምዕራፍ ዝሕዝ ቅያ ምዃኑ ብምዝካር ዘስነቖም ሞራል ንዘካይድዎ ዘለዉ ንጥፈታት ተወሳኺ ሓይሊ ከም ዝፈጥረሎም ሓቢሮም ኣመሓዳሪ ዞባ ማእከል ከተማ አቶ ሃብታይ ተስፋስ ግን ኣካይዲት ስራሕ ወይዘሮ ትዕግስቲ ገብራይን ኣብ ዝሃብዎ ሓበሬታ ኣብ ልምዓታዊ መደባት ንዝሳተፉ ኣባላት ህዝባዊ ሰራዊት ምትብባዕ ንዝበለፀ ውፅኢት ስለ ዝድረኽ ኩለን ንኡሳን ዞባታትን ምምሕዳራትን ንጀጋኑ ልምዓት ንምትብባዕ 10 ኣዴታት ክስዕባ ተላብዮም ብምውህሃድ ህዝብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ዝሰላሰሉ ዘለዉ ማእተታዊ ንጥፈታት ኣብ ምድንፋዕ ልምዓታዊ መደባት ልዑል ኣበርክቶ እዩ ዘለዎም ከም ኣካል ናይዚ ንምንቅስቃስ ተሽከርከርቲ ከፀግም ዝፀንሐ ካብ ኳዓቲት ናብ በርዓንዲ ዝኣቱ ናይ ሓመድ ፅርግያ ይፅገን ኣሎ ወኪል ኤሪና ኣብ ዞባ ደቡብ ፊሊሞን ትካቦ ንዘደለዎ ፀብፃብ ኣርሴማ ኣስመሮም ከተቕርቦያ ብውሕጅ ክራማት ተበላሽዩ ንምንቅስቃስ ተሽከርከርቲ ከፀግም ዝፀንሐ ካብ ኳዓቲት ናብ በርዓንዲ ዝኣቱ ናይ ሓመድ ፅርግያ ብምውህሃድ ነበርቲ ንኡሳን ዞባታት ፀሮናን ማይ ዓይንን ኣባላት ሓይልታት ምክልኻልን ይፅገን ከም ዘሎ ወኪል ኤሪና ሓቢሮም ኣካየድ ስራሕ ምምሕዳር ከባቢ ዓዲ ኸረን ዞባ ፀሮና ኣቶ ሃብታ ኣብ ፀጋይ ኣብ ዝሃቦ ሓበሬታ እቲ መስመር ንልዕሊ 14 ዓድታት ከም ዘገልግል ብምሕባር ምብልሻው ናይዚ መስመር ንማሕበረ ቁጠባዊ ንጥፈታትን በኣሉታት ፀሊይዎ ምፅንሑ ኣርድዩ እዚ ን4 ንኡሳን ዞባታት ደቡብ ዘራኽብ ኣዝዩ ኣገዳሲ መስመር ካብ ኣገልግሎት ወፃኢ ኮይኑ ስለ ዝነበረ ህዝቢ እቲ ከባቢ ብዝነውሒ መስመር ክጓዓዝ ክግደድ ምፅንሑ እዚ ድማ ተወሳኺ ግዜን ሃልክን ከም ዝኾነ ኣዛዚ ናይቲ ኣብቲ ስራሕ ተዋፊራ እትርከብ ኣሃዱ ሓይልታት ምክልኻል ተለንተ ተስፋ ማርያም ተኽለ ገሊፆም ካብ ኣባላት ናይቲ ኣሃዱ ነጋማ ዓሸን መሐመድ ዑመርን ብወገኖም ዘካይድዎ ዘለዉ ስራሕ መቐፀልታ ናይቲ ምስ ህዝቢ እናተዋሃሃዱ ዘሰላስልዎ ማእታዊ ንጥፈታት ምዃኑ ብምምልካት እቲ ስራሕ ኣብ ዝሓፀረ ግዜ ምእንቲ ክፍፀም ተሳታፍነት ህዝቢ ክሕይል ኣዘኻኺሮም እቲ ፅገና ግዜያዊ እምበር ነባሪ ፍታሕ ከም ዘየምፅእ ዝገለጹ መንእስያት ባኑና ተኽለን መሐመድ ሙሳን ብግድዮም እቲ መስመር ብመንጎ ስንጭሮታት ስለ ዝሓልፍ ዝምልከቶ ኣካል ኣቓልቦ ሂቡ ብግቡእ ክሃንፆ ተላብዮም ነበርቲ ምምሕዳር ከባቢ ዓዲ ሼክ አልኣሚንን ጉርጁናይን ንዞባ ድገ ኣብ ማእከል ዓዶም ንዝተሃንፀ ትካል ትምህርቲ ብግቡእ ክጥቀምሉን ደቆም ናብ ማእዲ ትምህርቲ ክልእኩን ምስ ኣመሓዳሪት ንዞባ ኣብ ዝተገብረ ርክብ መዘኻኸሪ ቀሪቡ ኣብቲ ርሑቕ ከባቢታት ዝርከቡ ዜጋታት ትምህርትን ካልእ መሰረታዊ ማሕበራዊ ኣገልግሎታትን ክረኽቡ ብዝካየድ ዘሎ ፃዕሪ ኣብ ምምሕዳራት ከባቢ ዓዲ ሼክ አልኣሚንን ጉርጁናይን ናይ መባእታ ቤት ትምህርቲ ተሃኒፀን ከብ ከዓ ተሳትፎ ቆልዑ ኣዝዩ ትሑት ከም ዘሎ ክግለጽ እንከሎ ነዝተርእዮ ንምምሕያሽ ኩሎም ኣካላት መንግስትን ሕብረተሰብን ብውህደት ክሰርሑ ከም ዝግባእ ተሓቢሩ ኣመሓዳሪ ንዞባ ድገ ኣቶ ዓብደልከሪም እድሪስ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ መብዝሕትኦም ወለዲ ንደቆም ካብ ናብ ትምህርቲ ናብ ማሕረስን ሞጋስን ይዋፍሩ ብምህላዎም ንቕሓት ብምብራኽ ንፀንሐ ባህሊ ንምቕያር ዝካየድ ፃዕሪ ክሕይል ከም ዝግባእ ኣስሚሩሉ ነበርቲ ብወገኖም ኣብ ቀረበኦም ናይ ማእከላይ ደረጃ ቤት ትምህርቲ ዘይምህላዋ ደቆም ናብ ማእከላይ ደረጃ ብዝሰግሩሉ እዋን ከቋርፁ ይግደዱ ከም ዘለዉ ከም ሳዕቤኑ ድማ ናብቶም ናብ ላዕለዋይ ደረጃ ትምህርቲ ዝሰግሩ ተምሃሮ ይውሕድ ከም ዘሎ ብምምልካት እቲ ሽግር ፍታሕ ክናደየሉ ተላብዮም ነበርቲ ሰለስተ ምምሕዳራት ከባቢ ከተማ ባሮንቱ ብሰንኪ ጉለት ፅሬት ዝመሓላለፍ ሕማማት ንምክልኻል ብጋንታታት ማእቶት ተወዲቦም ዘመተ ፅሬት ኣካይዶም ንሳቶም ኣብ ዝሃብዎ ሓበሬታ እቲ ማእቶት መቐፀልታ ናይቲ በብእዋኑ ክካየድ ፀንሐ ዕማማት ምዕቃብ ጥዕና ከባቢ ምዃኑ ብምሕባር ብስሩዕ ተወዲቦም ዘሰላስልዎ ማእቶታዊ ንጥፈታት ብፅፉፍ ይዕመም ከም ዘሎ እዚ ድማ ኣብ ርእሲ እቲ ኣብ ምውሓስ ጥዕና ኣብ ግርማ ከተማ እውን ልዕል ኣስተዋፅኦ ከም ዘለዎ ኣብሪሆም ነባሪት ምምሕዳር ከባቢ ሰላም ወይዘሮ ፋጥና ዋርሻይ ነሪና ኣብ ዝሃበቶ ሓበሬታ ምውሓስ ጥዕና ከባቢ ምውሓስ ጥዕና ሕብረተሰብ ምዃኑ ብምግንዛብ ነቲ ማእቶት ብተገዳስነት የካይድዎ ከም ዘለው ብምሕባር ውዳቦኦም ብምሕያል ብሰፊ
سفح قصلو مخانو منصيرام نباري ممحدار كبابي بيارا أتو أجنتا شديدن نباري ممحدار كبابي فتحي أتو عند برهان بايرون بوغنم كبابيو صريت مزوتار تلبعت حمامات نمكلها لاقداس مخانو بتكبار كم التمهور طايسم صريت كبابي ام بمحلاو طعنو نموحاس كموترو كتعر مخانو محبيرام أبتي وفراو مأطوت عبالات كوباني هنس أساقن إجامم كم زبركتو كابتي ممحدار نوزوا بارون تزرخبني حابريتي ملكت زي خبركم